ሃሌሉያ እግዚአብሔር ሰናዩ በስሩሑ አይጋገኒው ክብርን አምላክ ይሁን መዘምራን ጌታ ኢየሱስ ይባረክኩም ባህ ይብለንሎ በጌታ ደስ ይብለንሎ በጌታ እንዳበሉ ናብ አምልኮ ሒዞምና አትዮም እግዚአብሔር አምላክ በሐቅ ባህ ደብል አምላክ እዩ ስለዚህ እንኳን ናብት ባህ ዘብል አምላክ ዕጣ በጻሐና ክብሪ ና አምላክ ይሁን ቀጽልና ድማ ቃል እግዚአብሔር አምላክ ክንሰምዒና በቃል እግዚአብሔር አምላክ ዘገልግለና ሐውና አንጎሰም ከሆኒ መንፈስ እግዚአብሔር ምሳኻ ይሁን ሃሌሉያ ኢየሱስ ጌታዩ እስከ ሁላና መንፈስ ጸሎት ነው እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጌታዩ እግዚአብሔር ዘዛረበ አምላክ አሜን እስኪ ተዛረበኒ ከሰምዓካ ንበሎ አምላክ ስሙ ብሩክ ይሁን ቃል እግዚአብሔር ካብ ክልተ ዘአፎ ሰይፍ ዝበልሕ አምላክ መስገን ወጪኻ አኸ ስለጠ ዝምለስ አይኮነን ሎሚ ብሩኻት ሕዋተይ እስኪ ሎሚ እግዚአብሔር በቃልካ ተዛረበኒ ንበሎ መጽየለኹ ንበሎ እግዚአብሔር ነታ ትደልዮ ነፍሲ ቀረባዩ እግዚአብሔር መስገን እስኪ ጎይታ ሎሚ ተዛረበኒ ከይ ተዛረብካኒ ሓድገካኒ ንበሎ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ አጋር እንታይ ላፍት ምድረ በዳሲ እትዝርእስ ሪኒ ኢላ እስኪ ትዝርእስ በሎ ይርአሎ በሎ ስለዚህ እትናምልኾ አምላክ ዝርኢ ዝሰምዕ አምላክ እዩ ክብርን ጎይታ ይኹን እቲ ንሕና እናምልኾ እቲ ንሕና እንግዝኦ እቲ አምላክና ኢልና ንጽውዖ አምላክ ድማ ሕዋተይ ዝርኢ ዝሰምዕ ዝምልስ ዝድህስስ አምላክ እግዚአብሔር ስሙ ብሩክ ይኹን ስለዚህ ቃል እግዚአብሔር ሕያው ምሽ ጽድቂ ዝጠሜን ዝጸሙኡን ዝኽጸግቢኦም ብጻን የሚሎ ከምቲ ጸሚና ክንመጽእ ከለናሲ እግዚአብሔር ካ ዘጸግብ አምላክ አሜን ቃል እግዚአብሔር ባዕሉ መግቢ ቃል እግዚአብሔር ባዕሉ ፈውሲ ቃል እግዚአብሔር በረከት ይሕዋተይ ስለዚህ አብ ቃሉ ተአምር አሎ ቃሉ ድማ ሐለፋ ሁሉ ከኸብር ድግቦ እግዚአብሔር ስሙ ብሩክ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ናይ ዘላለም ቅዱስ እግዚአብሔር አምላክ ደጊመ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስልጣንን እባረከካ ኣለኹ ንስኻ ልዕል ኩሉ ኢኻሞ ሎሚ አማእከልና ንስኻ ክትርከብ መንፈስ ቅዱስ እንሆ እንካብ አፍና ዝወጽእ ዘበለ ቃል ኩሉ ንስኻ ክትከብረሉ ንስኻ ክትርአ እግዚአብሔር አቦ ደምን ስጋን ጸጥ ክብል መንፈስ ቅዱስ እንሆ ደጊምና በኢየሱስ ክርስቶስ ስም አብዙ ጉባኤ እዚ ንዓኻ ንዕድመካ ኣለና እግዚአብሔር አቦ ሁሉ ኻባኻ ዘይኮነ ዘበለ ሁሉ ናይ ጸልማ ስራሕ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ድፈረሰ ይኹን አብዚ ጉባኤ እዚ እግዚአብሔር አቦ ሎሚ መንፈስ ቅዱስ ንነብስ ወከፍና ዝኸውን ቃል ኣለካሞ ሓንቲ ቃል ተዛረብሞ ወደይ ሓዊ ከም ዝበለት ሎሚ እዛ ቃል እዚኣ ንፈውስ ትኹን እግዚአብሔር አቦ ንቃልካ ዝልምድ ዘበለ ሁሉ ናይ ጸልማት አሰራርሓ ካብ ህይወትና ዝተገፈፈ ይኹን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስልጣንን ንቃልካ በመርዓድን በመፍራህን ክንሰምዖ ቃል አምላክ ምዃኑ ፈሊጥና እግዚአብሔር አቦ ተጠንቂቕና ክንሰምዖ ክትረዳእና ደጊመ ጸለለኹ እግዚአብሔር ንቃልካ ሸለል ዘብል ንቃልካ እግዚአብሔር አድቦ ኸይንገብር ዝገብር ኩሉ ናይ ጸልማ ስራሕ ድፈረሰ ይኹን ኢየሱስ በይንኻ ክበር ቃልካ ሕያው እዩ ብነገር ኩሉ ስምካ ብሩክ ይኹን ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይክበር ናይ ሎሚ አርእስትና እግዚአብሔር ስሙ ብሩክ ይኹን ምሕረት በመግባር ኣብ ዝተኸፍተ ሰማይ መመልላስ ይድብል ይዳጋገም አሎ እግዚአብሔር ስሙ ብሩክ ይኹን ሎሚ እግዚአብሔር ንነብስ ወከፍና ውሽጥና በምሕረት ክንፍትሽ ይደልየና አሎ ምክንያቱ ሁሉ ጊዜ መንፈሳዊ ጉዕዞ በምሕረት ተሰነየ ሰብ ከስተውዕሎ ዘለዎ ምሕረት ምግባር ንሎሚ እምበር ንጽባሕ ትብሎ ጉዳይ ኣይኮነን ኣብ ዝኾነ መንፈሳዊ ዓለም ከዕውተካ ዝኽእል ናይ ምሕረት ልቢ ምዝህልወካ ጥራይ ስለዚ ሓደ ጊዜ ከይወዓልና ከይሓደርና ንገብሮ ዝነበርና ዝተለማመድናዮ ናይ ዘይመምሓር ባህሪ ኣብ ህይወትና ማእለያ ዘይብሉ ኮምፕሊኬሽን ይፈጠር እዩ ስለዚ ታርእስተይ እንታያ ሰብ በምሕረት እንተዳ ተለማሚድ ሎ ኮይኑ in open heaven ኣብ ተኸፍተ ሰማይ ክማላለስ ጸገም ይብል ኢየሱስ ጌታዬ እታ መበገሲ ጥቅሰይ
أب ميلكياس شدشته شمونته أتاسب بيلو نسو سناي زبلة أفلت أكا كأنعنا ختقبر محرتك ختفتو مس أملاخ كون بتحتنا ختمالالست زي كوينوس كابا خازدليو انتايو كأنعنا كتقبر له محرت كتفتو مس أملاخ كون بتحتنا كتمالالست دي كوينوس كابا خازدليو حجي اتا محرت كتفتو تبل مو كدمنا بكالي ممتايسي اتا محرت سي حلفا كله نحنا اينا خنفتوا دقبانا سلامنتاي انت دايلكم محرت انت داي نركب ابزي نايزل عالم هيوت عچا خنركب اي مخالنا سلازي حلفا كله نمحرت كنفقرا خنفتوا حرر كنبلا زقبانا انا نسخاتكم هنا دغ محرت تدهلو حدا سو كابز كوف كبل ايكلن نقول لها ناس ايرنا دلو انتاي اسك محرت بالو كلكم اسك عاويلكم محرت بالو سلازي محرت كتفتو يلو إذا دق محرت تدهلو عب نبس وكف قعزو منفسه قعزو زمت أنا يو زبله به ودو كبل زخل سب يلا محرتو جن تيرنا يسوع كريستوس قويته آمين سلازي زمحر لبيخ هلونا عب تخفت سماي مسك زي أبير كمالا لسكا مخنياتو ممحار وعلى حدر ديدليو قدايا كونن از ان امرجنسي خدقبرو زغباكا مغباريو نزي خاق ادم ولا بزي كم بحلي اب بتبحلنا عدسي بؤسات لو ما انت ابي ومتا ام دغبر مسيلكم قداميتو بؤسات يم دحركو مخنياتو بسنكي باسي سمايات كم زعصو يفلطيوم ولا نحنا زي ترجم نهابو نساتهم كابتزردهم قانقاسي محرت تديلو فتعدي انت دا باس بزيحو اتهم ديانو ناي تعدي بتبهل عد غيرهم نتسب يعرقومو ما يكامص እግዚአብሔር ጉዳይ መስመኒ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ አታሰብ ንሱ ሰናይ ዘበላ አፍለጠካ ቀንዕና ክትገብር محرتካ ክትፈቱ ስለዚህ አነ ንስኻትኩም محرت ማዕረኽ እንደይ ንፈትዋ تجدينا خنجبرون أي جبأنا نيكو حلفا كله حرر كنبلاد جبأنا نحنين مخنياتو تقمان نفولت أمانينا نحنين يسوع كريستوس كويتاي أوكي قدمي بزعبا محرت مخاديجن قال مسؤول الزخيد بزعبا كأننا تحتنا كريه بزعبا كأننا مالت حدا جزين تامسي لكم منفسها وعالم نسخة نحوخها تنبر أملاك كأنا عخا نبر حجي قلابيت أنا يوم بر أجزي أنا نحواتي كنبر أجزي كأنا عاي كنبر بايزوي نسخان حوخا بتريقو مقدي أجزي زريئك مسفريخا قبل الحوخا كأنو انت زي كوينو تبالاشيل بتسافروا مسفري كسفر لكم يمو اللهم دو مساي سلازي مسفريخا تقعي كخون كخل اللو قبل علمان نمسب أبزي دس زبل النسي أب قدما ينقص معرف سلسته فقد حموشتسي أب جيبعون نسألهم من أجزي أبير انتاي لوسي انتاي كبكاس لمنني لو اللهم دو مساي انتاي كبكاس هجي نمت أيو انتاي كبكا لمنن مسبولوسي سلومن دما بلويلو نسخة نباريانو بوي داويت كمزي أبك أدميخا بأمنة بتصدقن بقنعنا بقنعنا انتاي لبن مساخا التمالالوسو بزح محرت قبر كالو نزعبي محرت زي حلي خاخا خمزي لومي خوين زلو أبزوفان زقمت ودي حبكايو أبوي داويت كمالالس كالوسي كنعنا سلزنبرو اللهم دوم ساي اسكنعنا بلو اسكدقو موا حجي كنعنا مالت كنو حساب نبت عايكا محسابي كنعنا نعاقا يكونن نحو خاسي كنو حساب محسابي حجي قال منفسه وعلم كيت امزز الناسي سبيشال ونتي روحنا زلو موسخي ايكونن اب كنعنا خنوسخ امين اسكب كنعنا خنوسخ بالسكي ام تحتنا خنوسخ بالو ام محرتون كنوسخ مخنياتو اتي روحنا موسخ سلازخونه بقنعنا ختوسخ كلخا اغزابير مسخ يدخو يسوس غويتاي
ስለዚህ ሲብል ሎ እቲ አቦይ ዳዊት ሲ ብቕንዕና ብምሕረት ተመላለሶ ዘኪርካ አምላኽ ረእይዎ ክሬዲት ህቢ እግዚአብሔር ይፈልጥ እዩ እዚ ሕጂ ኣነ ዘለኹ ወሲልዎ ካዝመፀዩ ስለዚህ ሎሚ ድማ ኣብዚ ዙፋን እዚ ዝቕመጥ ወዲ ታገበርካዮ ሂብካዮ ኣለኻ ስለዚህ እግዚአብሔር ኣለኹም ደምሳይ ማዕረኽ እንደይ ቅንዕና ዝፈቱ ባርያኻ ድማ ኢሎ ሶሪ ሕጂ ድማ ወእግዚአብሔር ኣምላኸይ ንባርያኻሲ ኣብ ክንዲ ኣቦይ ዳዊት አንጊስካኒ ኣነ ኸኣ መውፅየ መእተውየ ዘይፈልጥ ንእሽተ ጎበዝ ባርያኻ ድማ ኣብ ማእኸልዚ ዝሓረኻዮ ህዝብኻ ኣብ ማእኸልዚ ስለምብዝሑ ዘይቆፀርን ዘይፅብፀብን ብዙሕ ህዝቢ እየ ዘለኹ ነዚ ብዙሕ ህዝብኻ እዚ ደኣ መን ክፈርዶ ይኽእል እምበኣርሲ ኣብ መንጎ ፅቡቕን ክፉእን ፈልየን ህዝብኻ ምእንቲ ክፈርሲ ንባርያኻሲ ኣስተውዓለ ልቢ ሃቦ ሕጂ ንዕኡ ዲ ንሰቢ ድገምሎ ይባ ቅንዕና ንሰቢ እምበር ንዓኻ ኣይኮነን ስለዚህ እንታይ ይብሎ ቄና እንትኾነ ፍርዲ ከይፈርድሲ I need wisdom ጥበብ የድልየኒ ኣሎ ስለዚህ ንባርያኻሲ ቅኑዕ ልቢ ፍርዲ ምእንቲ ክፈርሲ ኣስተውዓለ ልቢ ሃበኒ ኢሉ ሕጂ መንፈሳዊ ዓለም ጠምዚዝና ናባና እንተምፂና ይኽነጋገ ኢና መንፈሳዊ ዓለም ስኻ ንሓውኻ ትነብር ኣምላኽካ ንዓኻ ነብር ካልእ ልምምድ ከይነእቱ ዛስዋይ ኣብ ቅድመይ ዘሎ ኣብ ጎነይ ዘሎ ኩሉ ግዜ ንዑ ክነብር እየ ንዑ ብቕኑዕ ራይት ሞቲቬሽን ክርየ ተፀውየ ባሓደ ኣለና ዶ ኢየሱስ ጎይታ እዩ ሰሎሞን እዚ ነገር እዚ ስለ ዝለመነ ድማ ነገሩ ንጎይታሲ ባህ ኣበሎ ኢሉ ኣምላኽሲ ብልማኖ ሰሎሞን እንታይ ኮይኑ ታጒሱ ደስ ኢልዎ ስለምንታይ ደስ ኢልዎ መሲልኩም ንርእሱ ኣይለመነን ቅንዕና ማለት ንሓውኻ እዩ ቅንዕና ማለት ሲ እስኻ ጥራይ ነው ኣባኻ ኣተኲሩ ዝግበር ነገር ኣይኮነን እንታይ ድብሎ ደሎ ኣብዚ ህዝቢ ዝጠዋይ ፍርዲ ከይፈርድ ቅኑዕ ክፈርድ ስለዚህ ህዝብኻ ከይበድል ኣስተውዓለ ልቢ ሃበኒ ኢሉ ንመኒ ከገርበኩም ንሓውኻ ብቕኑዕ መገዲ ደይትጥምቶ ኮንካ ሰቢግሮ መኒ እንታይ ብዘይገድስ እስኻ ብቕኑዕ ክትሪኦ ጌጋ ተለዎ ኣርሞ ግን ሓዮ መዓዶ ምኸሮ ሞቲቭ ናይ ውሽጥኻ ግን ቅኑዕ ኣብ ልዕሊኡ ክኸውን ክኽእል ኣለዎ ኣረ ኢየሱስ ጎይታ ኣሜን ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ኢልዎ ኣምላኽካ ኣበሎ ኢልዎ ነዊሕ ዕድመ ኣይለመንካን ነብሲ ፀላእትኻ እውን ኣይለመንካን ሃብቲ እውን ኣይለመንካን ቅተሎ ዝረፎ ኣይበልካን ዋጋ 10 ሚሊዮን እንታይ እንድበሃለ ዘን ለይተስመከን እንታይ እንድበሃላ ፓስተር anyway ኣይለመንካን ፍትሒ ንህዝብኻ ኢኻ ደሊኻ ቅኑዕ ፍርዲ ኢኻ ደሊኻ ስለዚ እግዚኣብሔር ደስ ኢልዎ ሎሚ እግዚኣብሔር ምሕረት ይግበረልናኩ ኣነ ቀዳማይ ትብል ኖ ጭራ ከይኮንካ ቀዳማይ ትኸውን ኢኻ ንኣሕዋትካ ኩሎም ኣብ ቅድሚኻ ተደምፂኻዮም ቀዳማይ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ሓወይ ካባይ ይበልፅ ዝብል ስፒሪት ክህልወና ክኽእል ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እግዚኣብሔር ኣምላኽካ ኣበሎ ነዊሕ ዕድመ ኣይለመንካን ሃብቲ እውን ኣይለመንካን ነፍሲ ፀላእትኻ ድማ ኣይለመንካን ኢልዎ እዚ ነገር እዚ ድማ ስለ ዝለመንካ ፍርዲ ንምፍላይ ፍርዲ እንታይ ንምግባር ንምፍላይ ትትልምኖ ዘለኻስ ቅኑዕ ፍርዲ ኢኻ ትደሊ ዘለኻ ወይ ምስ ክብረት ወይ ምስ ሃብቲ ወይ ካሊእ ፖዚሽን ኣይኮነን ኢየሱስ ጎይታ እዩ እንሆ ከምቲ ዘረባኻ ፍርዲ ንምፍላይ ድማ ምስትውዓል ስለ ዝለመንካ እንሆ ከምቲ ዘረባኻ ገበርኩልካ እንሆ ብቅድሜኻ ከማኻ ዝበለ ዘይነብር ብድሕሪኻ እውን ከማኻ ዝበለ ዘይትንስእ ብልሕን ኣስተውዓለ ልብን ሂበካ ኣለኹ ኢሉ ሕጂ ንሰብ ፅቡቕ ክትሓስብ ከለኻ እግዚኣብሔር ትበረኸትካ ብመን ይጅምሮ ንዓይ እንዳበልናስ ንሕና ይንረክብ ተሓውና ይረክብ ስለቶም ህዝቢ ፅቡቕ ብምሕሳቦ ፅኑዕ ፍርዲ ብምድላዩሲ ረእዎ
حدتي تو أستو على لبته واهبوا له اتزايلهم منو دما هبتن كبرتن كلها تواهبوا بايزوي كريستنا كومبيتيشن هيكونن حوخا خبا يبلص كتب لهم مس حوخا تواددر ايتتصوع نحنا مواددرتي كنا انتاي دا اتا ابغون يزل خبا يبلص خبا يبلص بلو يسوع كريستوس غويتاي أملاك سمو بروخ يكون سلازي اتاك أنا بالحجي كم فتش خلى ناس لك أنا نحويه من باري تماهيري نتعب قلنا يزل من باري تماهيري كل تغليل أنا بايت دعم تيسي almost سبيلو تجي أبو يدلو سلازنا حاولنا خلنا نبرك زي أبي يدك فنا كنريو خلنا ناس بزعب أسك إنه عت حساس باي هاللون ما جي قال له جي يقول نقرأ جن بقول ما قد اختري أخذ كل ها علىك أوكي كاليتي زي أبي رسمو بروخ يخون بزعبا تحتنا إلو يسوع كريستوس كويتاي باي ذا واي تحتنا تبل قال كنري اخلنا سوري تحتنا مالت ازي اذا خمسه نقبروا عينت سلامتا امبر تحتنا تحتنا وزنا براكتيكالي زرأيو تحتنا مقبار مالت نحوخ خبر اسخابليص قامت اماتي كلن كنريئن كلنا قنعنا تحتنا محرت نحوخ امبر نحاها طراي ايكونا اب ملخت باولوس نفس فيليبي معراف كلتن تايلو امبارسي قال متصننا عب كريستوس ويس قال دبسانا يفقر ويس قبر قال حبره منفس وي قال محرتن دنقاص اننتلو بحنت حساب بمخانكم بحنت فقر بمهلاكم بحنت نفسكم حاده بمحسابكم حاجوسي ملو يلو حاده كون رأسي يطعمن بمبال نوداس خونتو اي تغبروا بتحتنا غنا اتحده نتحده خاب رؤسو ابليصو يرأيو اسخاب رؤسو ابليصو اسكبلو يرأيو يسوع غويتاي نفس وكف دما نبصايو مبر نرؤسو زعيشو ايتأمت اتمتحد بحال نح غويتانا يسوع كريستوس عبي مثالينا يكون امدر مصين من نيرو نعنا اسكن عينيرو بابلو እንደገና ትትዕትነው ብናይ ትዕትና መገድ መጽኢ ቦቱ ሒዙ ምበር ተሪና ይብል ቀጽሉ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩም ይሃልኹም ምስ በለ ንሱ መልክዕ ኣምላኽ ክነሱነት ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምንዛ አይራአዮን መልክዕ ባርያ ወሲዱ ርእሱ ሓሰረ ሰቡን መሰለ በንብረቱ ከም ሰብ ኮይኑ ተረኸበ ርእሱ ክሳዕ ሞት ኳዳኣ ኣብ መስቀል ኳዳኣ ተኣዘዘ ስለዚ ኸኣ ኢሉ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ኣብ ትሕቲ ምድሪ ዘሎ ኩሉ ብስም ኢየሱስ ምእንቲ ክንብርከኽ ልሳን ዘበለው ንኽብር እግዚአብሔር ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ክእመን ኣምላኽ ናብ ልዕሊ ኩሉ ልዕል ዝበለ ስለዚ ኣምላኽ ሲ ብትሕትና ገይሩ ኢና ቦታኻ ባይዘወይ ክትሕት ከለኻ ኢኻ ናብ ቦታኻ ከም ተኣትው እቲ ዝያዳ ምትሓትካ ናይ ቦታኻ ምእታው ምልክት እምበር እቲ ትዕቢት ኣይኮነን ብመጠን ዝተሓቶሲ እንዳበረኸኻ ይመጽእ ነይሩ ኣብ ትሕቲ ምድሪ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ኣብ ኩሉ ከገዝእ ዝገበሮ እቲ ዘርአዮ ትሕትና እዩ ስለዚ ታናይ ትሕትና መገድ እንታይ አንተ ዳዕልና ሓወኻ ኣብ ሊጽካ ናይ ምርኣይ ሎሚ ትሽግር ድመጽእ ደሎ እንታይ እዩ ኩሉ ሰብ በሊጽ ክርአ ደሊ ኩላህና ማለት እዩ ሓወይ ከባ ይበልጽ ዝብል ነገርሲ ኣለኹም ዶ ምሳይ كتحت كلها نحوها أخات العلو أنا يبلغ إيه تقولني قويتاي دكفنا يسوع كريستوس قويتاي يسوع قويتاي آمين الشيء ما
كالي وانت دارينا قويتنا يسوس كريستوس اب وانجيل يوحنس معرف 13 ودا 5 كاب 13 14 15 سي اغارو ميحصيبو من يعبي بتبهاللو من كون يعبي انا دو ستودب تبهالس اغرو محصيبو اللهم دو مساي وزن بايزو ويت زحقوس ነገር ገይሩ ይርኢና ብዙ ምድርሲ አምላኽ ሞዝገበሮ በኸመይ ከይንፈልጦ ከይንብልሲ ምድር ወሪድ ኩለነ ኤክሰርሳይዝ ገይሩ ሰሪዑ አርኢናይ እቲ እግር ምሕጻብሲ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን እግር ሓጺብ ንኩሎም ኮዳ ተዓጢቁ ይዝብል ናይ ትሕትና ምልክት ኣለኹም ዶ ምሳይ እጋሮም ወሪዱ ሓጺብዎ كاوز عبيلن مش بايزوي غويتا زاكل اجر سب كحص حصيبوس انا نسخاتكم من منينا من قبل دخل سب علنا حج سماي مدر زفطر املاح كو اجر سب كبحصبه كابز زعبي ارعايا ناي تحتنا خبي محمد سلازي معرخ ندي تحت كنبل تتحت الناس اغزابير يا حواتي نحنا نفس وكفنا كنكابر ككابر الناس خل حو خبليس كامراي كانوا بزحب حو خام حساب كبرن قويتا يخون يسوع كريستوس قويتا امين ابتي نايلومي ارسنا قندي ابو خاتي اغزابير مسكن اتار استنانتا محرات اسكبلو كلهم اسكدغم وعاولكم زي very important دخونه بزعبا محرت كلنا كنا اللي يازقبا الناسي بزح جيزي اب نفس وكف قعزنا اذا محرت بالقال عادي هبنا واقع نكفل الله تديك إلنا منفسه وقعزنا سموز الخدلنا اكلني مخنياتو محرت سلامه مدل بخلونا خل الله كمزي نشتك مسكرسي حدا كاب دغه مصيو حنتي ادخ تصلي لا قدم خندي عمتسي هجي دق ابع على عبياتهم هجي اتليست ጾምን ጸሎትን ብዙያት ወስታደ ግን ሰባያ ስለዝበደለ ከቢድ ቂም አለዋ ጾምን ጸሎትን ማዓልታዊ አትወስድ አብልዕል ደቅ እግዚአብሔር ፍትህ ትደል ሁሉ ነገር ትደል ድሕር ክጽልይ ላ ኩሉ ሓንቲ ነገር ይኽነግረክ ኢሎ አወ ባዕል ቤት ክቤል ኢሎዋ ከምዝ ኮይኑ ስለዚህ አብውሽጤ ከቢድ ቂም አለኒ እዚ ነገር ከዘመን ከአሲሩ ወይሏ ልክ ክትፈትሕ ይኸለኽ እሱ ክፈትሐክ እዩ አለኹም ደምሰ ነገር ሁሉ እንታይ ክኸውን ክፍታሕ ደውል ክርኸብ ይሏ ምስ ደውለትሉ በኺ ንዓይ ደውልለ ይሏ አለኹም ደምሰ ሕጂ ከይተረዳእና ተአሳሲርና የዘለና መገዲ መፍትሒኡ ምሕረት እስኪ ምሕረት በሉ ኩልኹም እስኪ ዓውልኩም ድገምዎ كبرن قويتا يخون سلازي سلمنتاي ناخخن محر دقبانا زبل قدم بيه سلمنتاي سبز محر كن محر زقبانا بايزوي مسرتاو تأزاز أملاخ إذا حجي كسجر ذي كلاب على أملاخ تأزازي أسيلة خجبرو قال ما لزبها النجارون أيكون تأزازي تايلو أب ماتيوس حموشته فورشوا عتسي محرتس محرات كرخو بيومو حجي إزي كن كيرو نخيل نجار أيكونن سلازي سلمنتاينا تأزاز أملاخ سلاز خونن إذا تأزاز أملاخ كان خبروخا ناتين ناتاتكم من قدي تاي يسوع كريستوس قويتاي قديت على النحواتي أملاخ استمسجنا يخون كالي ولا بياقب كل تعسر تخلتن تايلوسي أنت زي محر سيلو بزي محر فردس كفر راد إيلو سلازي أنت زي محر كاسة تمحر صعفني كوننزي هلو هلا نادى بحده يسوع كريستوس قويتاي سلازي أنت محرنا أينا كن محر النخل تأزاز سلاز خونه كالي محرة النجبر اللو كمانا غيرو محرت تجبر السب سلازيل محرت سلازي تجبر لنا كن محرنا يقدن ايو بايزوي محرت تجبر السب انت دا صبو غيرو ترديو نخ محرت صقم يبل
ኣጸቢቓ እዚኣ ምሕረት ተገይርለ ኢንዓይ ካበየ ወፅኤ እንተዳኣይልካ ንኽት ምሕረት ጸገም ይብልካ ሓደ ግዜ እኮ እቲ ዝረኸብናዮ ምሕረት ይርዳኣና ድዩ ኣሕዋተይ ነፍሲ ሓዊሰ እዚ ኣብ ማቴዎስ 18 ካብ 23 እንተሪኢኹሞሲ ስለዚ ኢሉ መንግስተ ሰማይ ምስ ባሮታ ክጻባጸብ ዝደሊ ንጉስ ትመስል ኢሉ ክጻባጸብ መጀመርኻ እልፍ መኽሊት ዕዳ ዘለዎ ናብኡ ኣቕረበ ዝፈድዮ ምስኣነ ግና እቲ ጎይትኡ ንስኻ ሰበይትኻ ደቅኻን ዘለዎ ኩሉን ክሽየጥ እሞ ትዕዳ ክፈድዮ ኣዘዘ ኢሉ ሽዑ እቲ ባርያ ተደፊኡ ጎይታይ ተዓገሰኒ ኩሉ ከዓ ክፈድየካ ኢሉ ሰገደሉ ጎይትኡ ድማ ነቲ ባርያ መሓሮን ፈትሖን ዕድኦ እውን ሓደገሉ ክኸፍሎ ዘይክእል ዕዳ እዩ ኣለኹም ዶ ምሳይ ንሱ ደቁ ሰበይቱ ተሸይጦም ዝኸፍልዎ እዩ ክኸፈል ዘይክእል ዕዳ እዩ ግን ኣብ ቅድሚ ጎይትኡ መፂኡ ምስ ሰገደ ንጎይትኡ ምስ ለመኖሲ ጎይትኡ ድማ ብዘሎ ዕዳ እንታይ ገይርሉ ሓዲግሉ ሕጂ ረይዋ እቲ ባርያ ምስ ወፀ ግና ካብቶም ብፀቶም 100 ዲናር ዕዳ ዘለዎ ሰብ ረኸበ ንሱ ዝእውዶ እልፍ ደ ይዓቢ 100 ዲናር ኣረድጎም ወባ እልፊ ዓቢ ግን እልፊ ተገዲፉልስ ምስ ወፀስ ነቲ 100 ዲናር ዝእውዶ ሳምፀያ ኢሉ ኣነ ንስኻትኩም ከም ኢላ ንገብር ንዓይ ትብል ሁይ መን ኢኻ ተገበረልና ተንዝክር ነዚ ሰብ እዚ ክንጻባጸዎ ስለዚ ሰብ ምሕረት ክገብር እንተኾይኑ ተገበረሉ ይኽዝክር ዘለዎ ካበይ ወፅኤ እግዚአብሔር ካበይ አውጪኒ አረ ኢየሱስ ጎይታይ አሜን ስለዚ እቲ ባርያ ምስ ወፀ ግና ካብቶም ብፀቱ 100 ዲናር ዕዳ ዘለዎ ሓደ ባርያ ረኸበሞ ሒዙ ከዓ ኣባኻ ዘሎ ዕዳ ፍደየኒ ኢሉ ዓነቆ ትገርመኩም ካት መሓዙ ጥራይ ከይተርፎስታይ ከዓ ገይሩ ዓነቆ ተበልኩሳ ምኻኻ ምችሕዝ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣለና ዶ በሓደ መሕናቕ ጀሚሩ ግን እልፍ መኽሊት ተገደፈሉ ሰቢ እንታይ ጌርካ ይተልካ እኮ ዋላ ሓደ ግዜ ስገርም ከቲትኒ ሰዋት ባቂ አይብለኩም ስለዚህ እተገበረልና እንተ ዳ ዘኪርና ኢና ምሕረት ክንገብር ሶ ሲምፕል ትኾነልና ንሕና ክንከፍሎ ዘይንኽእል ዕዳ ይትኸፊልልና ኢየሱስ ጎይታይ ሰብ ተገበረሉ ተዳ ፈሊጡ ንኽምሕር ፀገም የብሉ ተገበረሉ ተዳ ፈሊጡ ግን ክምሕር አይክልኒ ኢየሱስ ጎይታይ ሽዑት ብፃዩ ባርያ ተዓገሰኒ ክፈድየካ ኢሉ ተደፊኡ ለመነ ዋላ ተደፊኡ ተለመነስ ንሱ ግና ኣብይ ኸይዱ ክሳዕ ዕዲኡ ዝፈድስ እንታይ ገበሮ ኣእሰሮ ይብል ተገርሚ እዚ ሕጂ ኮ ንሕና ንነብሮ ዘለና ኣነ ንስኻትኩም ክንከፍሎ ዘይንኽእል ብናይ ዘለዓለም ህይወት ዘእቱ ደገ ብነፃ ረኺብና ምሕረት ረኺብና ክነስና ምስ ወፃና ኣይንሓድጎን ኢና ስለዚ ተገበረሉ ዝፈልጥ ሰብ ምሕረት ትገብር እስኪ ትጎንኹም ዘሎ ተገበረልካ ትፈልጥ ዶ ብሓቂ በሎ እስኪ እግዚአብሔር ይባርኽኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መናቓቕሓ ኸውን ቆርብ ሃርር ኮይንኩም ኣሎ ኢየሱስ ጎይታይ እተገበረሉ ዝፈልጥ ሰብ እዩ ምሕረት ትገብር ስለዚ ሕጂ ናበይ ንምፃ መሲልኩም ጌርኒ ዘይኮነስ እንታይ ተገይርለይ شو حيل اخترك بيخاط تقدف تاي تغير اللي نعيك تبل كلها كبرنا املاخ يكون يسوع كريستوس غويتاي اتم بصوتو باروت زغبر يوم بزح غوايو بزح انت غبرو غوايو تفلطر يخم كاين محر كلناس املاخ يوغه كوي كساب كندز اكل محر تغير الكاسي زي ادو تقدف اي تخيلني ولا حدا كذي أنا نتاي قرمنا مسيلكم كاب دق دبل على موت إجزي أبير يوم تأكمش إلياس قبل إرمياس تلوس كتصعبات صبوت تجمر كابي خواتها
እግዚአብሔር ሲ በታኃጢአት ዝጻባጸቦስ ኣብዛ ሓደ ሰብ ኮፍ ክብል ትኽእል ሰብ የለን ዳስዋይ ንኹላህና ኣብዛ ዓቆይሩ ዝሓዘና ምሕረት እዩ ስለዚ ተገበረልና ምሕረት ካበይ ባክግራውንድ ኣምፂና ዝንገርን ዘይንገርን ሓጢአት ሸፊኑ ይኾፍ ኣቢልና ስለዚ ክንምሕር ተኾይና ዝተገበረልና ክንዝክር ክንክእል እቶም ብፀቱ ባሮቱ ዝገበሩ ሪኦም ብዙሕ ጓሃዩ ከይዶም ከዓ ዝኾነ ኩሉ ንጎይቶኦም ነገርዎ ሽዕቱ ጎይቱ ፀዊዑ ኣተኽፉእ ባርያ ኢሉ ኣነ ክንዲ ዝለመንካ ብዘሎ እንታይ ገበርኩልካ ኢሉ ሓደ ኩልካ ንስኻ ከምቲ ኣነ ዝመሓርኩኻ ዶ ሬዋ ሕጂ ከምቲ ኣነ እስክለ ድሕሪ ድገሞ ንስኻ ኸበሉ ከምቲ ኣነ ዝመሓርኩኻ ዶ ነቲ ብፃይካ ክትምሕሮ ኣይምተገብአካን ኢሉ ከምቲ ኣነ ዝገደፍኩልካ እስክትገድፈሉ ደይግባአካን ንሚእቲ ዲናር ኢልካ ክትከራኽር ባይ ዘ ወይ ምሕረት ኣነ ክነግረኩም ነዚ ዘመን እዚ ኢትስ ቨሪ ቻሌንጅ ዝኾነ ዘመን ምሕረት ቀንዕና ትሕትና ዝብል ለቢስካ ተደይ ወፂኻ ኣብዚ ክፉእ ወለዶ እዚ ስሩ ፐነትሬት ጌርካ ክትጥሕስ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ከጥሕሰና ዝኽእል እዚ ጥሓስ ትብሎ ብምንታይ ክጥሕስ ዘጥሕስ እኮ ምሕረት እዩ ዘጥሕስ እኮ ትሕትና እዩ ዘጥሕስ እኮ ቅንዕና እዩ ክብሪ ንጎይታ ይኹን ካልእ ዝገርም ግን ሐዋርያ ጳውሎስ ከዓ እዚ በቲ ሓደ ጎኑ እንዲና ክንርኢ ፀኒሕና ጳውሎስ ግን ደገረመንሲ እተገብረሉ ዝፈልጥ ሰብ ስለ ዝኾነ ካበይ ከም ዝወፀ ኣፀቢቑ ስለ ዝፈልጥ ኣብ ነብሱ ወከፍ መገዲ ጉዕዞ ክንሪኦ ከለና ጳውሎስ እንድሕሪት ገፁ ኣይጥምትን እዩ ዋላ እንተፀረፍዎሲ እናሓመኹምና ንምዕደኩም ኣለና እናበለ ኢድ ቅፀል ኣለኹም ደምሳይ ካበይ ከም ዝወፀታ ይገብር እዩ ይፈልጥ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ 1 ካብ 12 ክሳብ 15 ከንብቦ እሞ ኣነ ኢሉ ነቲ ሓይሊ ዝሃበኒ ክርስቶስ ኢየሱስ ጎይታ ነገልግሎት መዲቡ እሙን ክኸውን ስለ ዘበቃዕንሲ ኣመስግኖ ኣለኹ ረይዎ ኣነ ቀደም ፀራፍን ሰጓጉን ገፋዕን ነይረ ክነሰይሲ ከይፈለጥኩ ብዘይ ምእማን ስለ ዝገበርክዎ ምሕረት ረኸብኩ ኢሉ ጸጋ ጎይታና ምስተ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ እምነትን ፍቅርን ብዘይልክ ዓባይ ዓዘዘ ኢሉ ክርስቶስ ኢየሱስ ነቶም ኣነ ዝቀዳማዮም ሓጣን ከድሕን ከም ዝመፀ እዚ ቃል እዚ እሙን እሞ ምቕባሉን ብኩሉ ግቡእ ኢሉ ጳውሎስ ካበይ ከም ዝመፀ ሰጓጉይ ካበይ ከም ድመፃና ኮይና ንርስዕ ሓደ ግዜ ጳውሎስ ግን ሰጓጉ ማሕበር መንባሩ ብዙሕ ኣብ ልዕልቶም ኣመንቲ ግፍዒ ከም ዝገበረ ብዙሕ ነገር ከም ዘእሰረ ስለ ዝፈልጥ ግራውንዱ ስለ ዝፈልጥ ንቅድሚት እምበር ንድሕሪ ዝብሎ ነገር የብሉ ዳስ ዋይ ካብ ጳውሎስ ክንሪኦ ከለና ከም ጳውሎስ ገይሩ ወንጌል ዝሰበኸ ሰብ የለን ካበይ ከም ዝመፀ ዝፈልጥ እግዚአብሔር ከመይ ዝበለ ምሕረት ከም ዝገበረሉ ይፈልጥ ኣትማሕዋተይ ስለዚ እንታይ ተገይርልናሲ ንዝክር ዶ اللهم دمساي تاي تغيرلنا كابي وصينا اسكي منالبات تمالي كالي سب نيرسي لومي زصابا صبو زلخو سبسي مني املاك سمو بروخ يخون ولا بقبر حواريات معراف 26 كاب 9 حساب 11 حواريا ጳውሎስ ታይሉ انا رئيسي مسم يسوع نازريتاو زصارر ነገር ዝገብር ግቡእ ምዃኑ ይመስለኒ ነይሩ ኢሉ እዚ ድማ ኣብ ኢየሩሳሌም ገይረዮ ካብ ሊቃውንቲ ካህናትን ስልጣንን ተቀቢለ ንብዙሓት ካብ ቅዱሳን ናብ ቤት ማእሰርቲ ኣእትኽዎም ክቐትልዎም ከለኹውን ታይገበርኩ ሰመርኩ ስለዚ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 እስጢፋኖስ ክቅተል ከሎስ ክዳውንቲ ሒዙ ሰብታይ ደገበረ ዘቅተለይ ክሳብ ክንድዚ እገይረ ግን እንታይ ረኺበ ይድብል ደለ ሕጂ ምሕረት የረኺበ ስለዚ ብምጽብጻብ ተኾይኑሲ ኣነ እንኳን ዶ ነዚ ዘለኽዎ ማዕረግ ኣይኮነን ኣብ ቅድሚ ማንም ሰው ደው ክብል ዝኽእል ኣይኮንኩን ግን ተገበረሉ ረዮ እንድሕሪት ዘኪሩሲ ንድሕሪት ይመጽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እታ ምሕረት ትብል ቃል ተገበረሉ ዘይፈልጥ ሰብ ክገብራ ትኸብደ
ተገበረሉ ድፈልጥ ሰብ ግን ምሕረት ክገብር ፀገም የብሉን ولا قد سئلوا أفقد عسرت حدا مسأل جبابيلوس أب كل أباي تتصلوت تيلو دما بزح جزء الناقص عخو بحسرة كتصرف أتصبب اللهم نوركو نبتنا وتعز اللوا ختماتات كسعز سوقهم أزيد هندد قوم حجب أولو سايد بلدلو كابزي إتسي أنا خمس عين السبينيري داس واحد جزء اللي هو محرتك زي أبيري سلزي أنا سي نمان نمزجير كايلة تتعبات أو بسب يبلين تراي تخيلو وانجيلي خبسرو دلني سلازم نتصابات أو سبال لنا دين إحنا بحد لنا دين يسوع كويتاي أما تجبر لنا نفل دينا سكن دحريت إجابير سمو برغون ولا حد جزاسي إجابير محرتو الله ما ميدنا እግዚአብሔር አብካሊ መንፈሳዊ ዓለም ከእትወናና ደለ ይኸለው ንድሕሪት ዘዝገበሩልና ክንጻባጸብ ክንጉተት ዘመንና ኸውዳ እግዚአብሔር ፍቃዱ እተገበረልካ ዘኪርካ ንቅድሚት መኻዲ አሜን እስኪ ተገበረለይ ዘኪረ በሉ ንቅድሚት ከገስገስ ይበሉ እስኪ ዓውልኩም እተገበረለይ ዘኪረ በሉ እስኪ ተገበረለይ ምሕረት ዘኪረ በሉ ንቅድሚት ከገስገስ ይበሉ ኢየሱስ ጎይታይ سب تجبرلو ذكري إن قدميت كجسكس خال حجكو يسوع قوي تعواتي إزي فكرنا يدلنا منفساو ناونو إجزابير إسات كورت أجمي بقولون إجزابير بزعت مرتن تأمرات كجبرت أجمي بقولون نسونا يدقايق حتى راين إحنا بوتانا نحلو كبرنا قوي تعون يسوع كريستوس قوي تعي أملاك سمو بروخ يغون أجار زرعين عنا ونرينا الله آمين يحواتي ندحري تقصنا نتأمت لومي ادخل وسط زقب الناس وقم توسيدنا نقدمت نخيد ذكر من البعد ذا شجر الناس كن خلنا انتي نذكر نحن أنا خابي أمتي قويدا كابي تسي إلنا نحسب قويتا يدقفنا إذا مثل نحسبنا أنا محرات كربا نخون أملاك سمو بروخ يخون يسوع قويتاي كالي أتي نبتي بزعبا انتاي كن رئينا أملاك مسجن محرات مقبار كنتاي تقمو ما كم تغمسل زلو كن رئينا تغربكم سي أم محرات زلو تغمخا ماليا زي ولي أتعمل فساو كوركو أم محرات يا تأثيره دلّا it's very important نود سب محرات very important محرات مقبار حواتي حدا عفنا قر كنستو على دليل زلخو እግዚአብሔር መንገድና ንዘርጓን ፈና እንቅፋት ክንሰግረሉ እንخل محرات مقباري ምክንያቱ አመገድኻ ጸላእ ስቂሉ ክሪኤካ ይክእልኒ ዝጋዳደሩኻ ሰባት ታይገብሪ يقمتي نزوم زقمت أصابات جن بمحرت سجير كايو خد كيد أنت زي كيلكا مساتاتهم كتوجانت زمانك تود إسك زمان يود إني بلو دقموا با إسك عاولكم زمان يود إني بلو يسوع قويتاي زماننا اتسأل عيسي قدنيو كم زي أجزابيرنا أبراهام كاب أوركل داويان وتسأ مسبلوسي زلوا كل حد يقول سلوت كامس حزوا خيدو مش لحد أركوا خمس مثلاً قدس قربان سلزلنا يسوع كريستوس قويتاي دحر انتاي دبل مسيلكم أب فقدي عسرتو سلسته سوري اتمس أب فقد حموشته خاب عسر سلسته معرف عسر سلسته فقد حموشته اتمس أبراهام زخد اللوت دما أباقعنا بعورن دن كاونت النبرو اتا مدري بحدخ النبرو ختصرو ما يكالتن تريتهم بزح نبرو ما بحدخ النبرو اي كالون امونغو قواسوت أبراهامن قواسوت لوت ان بأس خون حجي كل جيزي دحركم وطئ أبقعزو مخنياتو أبراهام توهابو تنبيت هلو اللهم دمساي مدرخ ورسمو خانو اجزي أبير زعتو اللو تسفالو أبزياد ما نبسو وكف سب حدا نقر كنقرأكم أجزابير نخستو تسفأتي نخستو زقد في أملاخ أيكونن كل أنا بزلنا تسفأ أملاخ لنا
أبلع الخلنا እግዚአብሔር አጀንዳ አለው ምሳሌ አለኩም ዶ ስለዚህ ልክዕና አብርሃም ምትዕንቃፍ ድማ ጸላኢ ወላ በአብርሃም ባዕሉ የምጻዮ ግን ባዕስ ኾነ ይድብል ሕጂ እንቅፋት ክፍጠር ከሎ ከመይ ጌርካ ትፈትሖ እዩ ሓደ ግዜ እንታይ ንገብር መሲልኩም أبدان نزل جن حكى الله أفرسك الله إنه وكال الله تبله مثل أخي أخا كرفة تبله حجي نخلتي خا إذا كان اللي تمنفس مالتي شرجير كيال خا لكم دم سا مس جن حكى سلام زي تبله تكون كاس أنت أيترجمه تجاجني لكم دم سا هو مس جن حكى قيد كاس عمو كتسألي الحدير كاس نمتى دارك تسكات خيدم أبغى بيتنا دلا إلكا تجنح نقوم سرا أخي هذا ما منفسي ندير على تبص أخات ندير منفسي أبك أجزابير تقولني مسرا عايز ندير هجي أجزابير نامستو عليهم تانا يسوع كريستوس قويتاي سلسي أبراهام حدا نجر غيره دحر تايلو مسيلكم حدرخا إلو نبرهم نلوت بتشخا خباي تفليلو جين إتعور choice تمرج أجن عقاي بكا الله مرت دليت كامرت تراي بسلام تقالاقل تراي بسلام تقالاقل كباي دحر تايلو مسيلكم لوت كابو مسكدسي تبل يعني أنت برام تخف تايلو زابير تايلو نسمين ندوب بنمعراب نمبرق قبيل كاس تايقبر له تأمت له نربعة مأذن رأي له مس حدا سب كتكار آخر زمان كا أيتود هيجي دوي زبلكا بعثت له دوي خاتبل أم تحته ويتي رأيوا تايلو مسيلكم فقدي 14 لوط قاو مستفلي دماغ زي أبيرنا أبراهام عين خاق أبلو مو كابزل خايا بوتا نسمين ندوب بنمعراب قبيل كا تأمت إذا نسخات رئاسة لخا مدري نعخا نزر إخا نزل علم كبكاء نزر إخا دما كم حمد مدري خجور إيه سب حمد مدري خوات صقر زخل انتو خوينو زر إخا خو كا يقصر نعخا خبكاء مو تنس نزا مدري تنس انت أكبر تنس اسكبالو حجي تخوين اللو برام مالتي دوي لي تاني تنس حجي تاكبر توعس مثلوت ككار آخر تاكوير نير مالتي أبكر كرت أتيخا خوفي خاتم تنس اسكبالو خلو اسكدقوا مو تنس اسكبالو كتو عستخل حجي انكفات يا متصديت على أي سمت إيجن بفقري إخا بمحرتي إخا سجير كا ياخد كيد دلك تنس كيد حجيلو كيد تنس كندي أما قدنا دو بولنا سبات مسؤم دويلنا لنا أما سرابيتنا مشي ماتو معلتها وسرحنا أنت أجنح له أفرس له لو مخابك نو نعوب بمحرات بفقد أنت رايحة تحسه أبكالي منفسه وهو تاتي عينته أفكره محرات قبر له أبادي سابا كلت تبع إسومسي جن حدا قاني ندلو دات الله له خلوه نو سوري بحبرة دات الله خلوه قبله بومكن حدا منفساي نبرو من أي تسامعن جت حدا تايزب الملء اختيار متسه أما أكل ناسي حدك إنان سبال لي ولا اللويل تحدا خاتن صاروا خات إنان سخا خبلك اللويل يسوع كريستوس قويتاي بخمس زمننا خينو ودك زعبير محرتي كبرالنا حاو خاسي مسدا من سغانتا يدص عرفالك سلازي محرت تداغيركا غعزوخا خدقصل صقب يبلكا ابزو غعزو زغن سقيلكا زحلف غعزو يكون واغا دخفل دي يس am I right يسوع كريستوس غويتاي كاليتي محرت مغبار ابل على صلاتها صبلل زبلكا محرت مغبار ينبر متهللاخ ايكون حجي حدا غزي هلخ بايزو وي هلخ مملاخ طاوت ينبر هلخنيا مخان مملاخ طاوتي
محرت مجبار جن أوفرسير كتقاط أترون حوخا قبل علت على أتخاخ عوتها كادخل محرتي متسألة أتخا متهل الله محاز مالت already هل خسي مبلغ تعوتي دانيال انتاي جيرو أبو كلا معرف ترى ناسي تنقص حلم حليمو مفتحي وقع نجاروني له بتشمتا نايت نقص زربا خباديا كن سبات قتل جميرو خابتهم قصرت خواخبتي خابتهم كل داوين دحر اب دانيال مسبت حت ناي محرات البرئي وب دانيال زلو اب تنبي دانيال كالاي كاب 10 شو مونتن راين تايلو دانيال نتوم عرختو تصوعسي نحنا نيلوم اتوم زترفو طبيبان بابيلون ما انتو خيطافوس انتاي نغبر نعو نصلي نعنا طراي ديلو كولاي نمن كولاي نتوم صلاتو كيطافوس نعو انتاي نغبر ابيك اب بولي كيدان كوي ابناي صقا زمنون ايكون تغرمي ناي دانيالكا صقاب سوهاو زمن كان احنا انت يالنا حواتي راسنا منفتش نعو نصلي لهم بتالي تتي اخاس غزي ابيرسي مصيتا يغبر لي اتبل at that moment بقى تغلصلو اتبل اي وعلي اي حدر محرت ريو سماي كفتا بيلس مص اتم سبات حجي غري من انا مالسي دحر دانيال غزي ابير مس غلصلوون اتوم تعاسيروم نبرو سبات نخي قطلو ناغوي خيد دانيال نعاتهم نخدح صلاته يوم ور يركبوا أما خبينا أمتينايو قالت غوين تسقيبوني روا ما تسقيب العالم هو تكتفق في سابل يعز العالم هو تكسب زي تكم زابير محراتي كبرلنا يسوس قويتاي دحرتم سبات دحينو قبل على صلاتو كن دانيال صبلي لي صبللن كذا صبللو انتاي محرات دي هلخي اردكم ليبا اسكعاولكم محرات بالو محرات شمالو متحقويس الله እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካሊ محرات ምግባር ዝኸበረ ነገር ድውለድ ኣብ محرات እዩ زغرمكم ابيتنا ابي ريفايفال ابيتسبنا ريفايفال امدرنا ريفايفال كون انت دا خوينو اتي زعابي زخبر نجر دولد امناي محرات غداي هاجر مس هاجر عرق زمص محراتي بيتسب مس بيتسب عرق دمص محراتي اب نفس وكف زلنا ناي محرات لبخن حز كلنا زمص زولد كبر نجر عب نجري لابنت اب غبر حواريات شوعته فقد حمسان شوعتن سيفانوس قطقطو خلوسي زغبرو ايفلطوني ممو ايتحزلو مس بلسي يدبل سمايات تخفت يدبل يختكات يدلو زغبرو ايفلطوني قبل كلو يصرف ايكون ندل اللهم دمساي سماي سي تخفيتر اللهو يلو سيفانوس كختكات كلو باولوس ابولو እግዚአብሔር ክቡር ነገር محرات يدولد احواتي ስለዚህ ናይ በሐቂ ኣብ ምድርኻ ፈውስ ትደል محرات ኢኻ ትገብር ኢየሱስ ጎይታይ دحر دغرم ነገርሲ ናይ محرات ነገር ባይዘወይ ኣብ ምዕራፍ 8 ክንርኢ ከለናሲ መንፈስ ቅዱስ ስለ ዝወረደ ንፓውል እንታይ ገይሮን ሳውል نمنتاي اللهم دمساي حجه اوريدي تخفيتي تي مسرح كاب انف بالحنت دحر حركه نرسخه قدك او قتلك مالت كاب زياس دوخيل كاخت كيد ناملاخ تقديف قالو እግዚአብሔር كمي غيرو نسب كمزوم صاي فلتي من يخايلو تسخات سوغوني زل خايلو باولوس كولت باولوس يولد دو امين بابلو امنا لو باولوس كو انا نسخاتكم هنا احواتي بزتقمن زيتقمن لبناته تحيسو قطرات علي من نيل كاش دشور تخطو تليفون كاتطف هو
እግዚአብሔር ምሕረት ይግበረልና ድሓር ካብ ኣንፍ ብልሕ እንተ ድሓር ዓርካ ንርስ መን ይኻይሎ እትስኻ ትሰጎን ዘለኻ ኢሉ ከም ጳውሎስ ዝኣመሰለ ክቡር ነገር ምሕረት ዝወለደ እዩ እታ ኣብቲ ዘመን ዝነበረት ቤተ ክርስቲያን ናይ ምሕረት ልቢ ጌራ ክትጓዓዝ ከላ ከም በዓል ጳውሎስ ወሊዳ ሕጂ እቶም ዝውለዱ ኣባይን ሃባኻትኩም እንትውለዱ ኣለዉ እግዚኣብሔር ነብሶ ከፋብዚ ብምሕረት ሰብ ክዳባበስ ከሎ ዝውለድ ሃንደበት ናይ እግዚኣብሔር ነገር ይመጽእ ኣይንፈልጥን ኢና መን ይልዕሎ ዋላውን እንተርኢና ሲ ፊልጶስ ድማ ኢሉ ሰማርያ ወሪዱስ ወንጌል ሰበኸሎም ተኸፊቱ እንዲት ሰማይ ስምዖን እቲ ጠንቋሉ እኳ ባዕሉ እንታይ ገበረ ኢሉ ምክንያቱ ከድሕርሕር ኣይክእልኒ ንዑ ኦቨርሲር ድገብር ድቋፀር መንፈስ መጺእ ናይ ምሕረት ልቢ ተመጺኡ ንዓውፃእ ኢልካውን ባዕሉ መንፈስ ቅዱስ ኦቨር ኮንትሮል ድገብሮ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እግዚአብሔር ይግዛእ رابعي قريبه اوكي ምሕረት ምግባር ዝተናዓቁ ኣብ ኃጢአት ዘለው ዝወደቁ ሰባት ደገም ድረኽቡ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ሲ እታ ኣብ ዝሙት ተረኸበት ሰበይቲ ሲ ከምዚኣ ዝኣመሰለ ሰበይትስ ብዳርባ እምኒ ክትመውት ይግባእ እዩ ካብ ዓበይቶም ክሳብና እሽቶም ሲ ቅተላ እምበር መሐራ ዝብል ደል ወላ ሓደ ደል ኣብ እግሪ ኢየሱስ ኣምጽዮማ ሕጂ እትናይ ምሕረት ልብ ዘመነበረ ሓደ መኒ ኢየሱስ ጥራይ ረይዎ ካባኻትኩም ሰሓጢያት ዘይብሉ እምኒ የውድቀላ ኢልዎ ሕጂ ማዕለያ ደይብሉ ኣብዛ ሓጢያት ዝገነኖ ዘመን ስለ ዘለናሲ ዝምሕር ልብ እንተለና እዩ ሰብ ክመፀና ናይ ምምሓርና ምልክት ደገ እንታይ ይኾን መሲልኩም ሰባት ይዕድም بايزو وي زمعصنا زي كون انتم معصو لبين لبكم نيت معصو سبق دحنت ندل اندينا معصنا ناي لبنا اينا نخفتو يسوع غويتاي دحر كباخاتكم حتيات زي غبرس امني يودق الله يلو تغاغيمو حتيتو مسوم كچفچفم دليو ادلو بتحدو وغن كا مخسس خا ادليو ولو كاب عبيتهم كسابنا اشوم سبب بحد تاي غبرو يدبل كدو يدبل اتغالي لو توم كسستخي غويتاي ولا حدي لاتو كغربكم نعي اتصبى نيرا كيدو ميلاو انتاي غبرت نسا اي كدت كالي كنري خلنا لوقاس 18 زكي وسالو دحن مست غيزي تانا مچرشا كعصوا نجر كل مدمدم تازركب بمحرتي فايل كعصته خوينو بمحرتي زعص اللهم دمسا بمحرز زي تعصوا فايل نصلاي كل غزي دغاي سلازينا بمحرت فايل نخن عصوا دلنا اذا نيشن يكون ببيتسب يكون مسخول بزخونه بمحرت انت زي تعصيو از فايل از نصلا اخفوتي ابا بيت فرد مش فايل كاي تعصوا نبلها تاي كونن مالتي اي تودن انا نسخاتكم نزخونه بمحرتي نخن عصوا زلنا بمحرز زي تعصو فايل كل جزء تغنصيلو እንዳት ከካይድ ነበር ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር عزيز ይባረክኩም ተባረኩ ኦኬ ቴንክ ዩ ፓስ ኢየሱስ ጎይታዩ እግዚአብሔር አምላክ ስለ ቅዱስ ቃሉ ይመስገን كبرنا أملاك يهون زينا هنتكملوا بقبو حدث تجايش عند حر اللهم زمتهم سلام كتبلونا اسمكم من كابيكم زمتهم كتبلونا نحنا سلام تهم كن قبل جايش اللهم ليهم كابرحون كاب كربان زمتهم بروخات حدثتي كاب روحون كربان زمصاهم حوات
ስመይ አዶናይ ብርሃነ ካብ አስመራ አብርሃም ካብ አስመራ እንኳዕ ደሓን መጻኻ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ ሰላም ከመይ ጸኒሕኩም እግዚአብሔር ይመስገን አዝመራ ይባሃል ካብ ሱዳን ካብ አዲስ አበባ ኢምካናል ሰናይ አዝመራ ካብ ሱዳን ካብ እግዚአብሔር ይባረክ ቋዕድ ሓን መጻኹም ካልኦት ይርአና ኣለኹ መስለኒ ሰላም ከመይ ጸኒሕኩም እግዚአብሔር ይመስገን ካብ አስመራ منيلكني مير برهانه ميري كاباسمرا هيدا اسمرا ጨን ያለው ማለት ክብርና አምላኽ እግዚአብሔር ይመስገን ቋዕድ ሓን መጻኺ ኩላትኩም ድሕሪ እዚ መደብ ፕሮግራምና ኣብዚ ናይ ፌሎውሺፕ ናይ ሕብረት አዳራሽ ኣለና ውሻ እንዳሰተና ክንላለይና አይነጋይሾም ኩላትና ጎይታ ኢየሱስ ይባርኽኩም ቅልጥፍ ኢለተን መተንባህታ ከነበበ ካብ ጽባሕ ሶኒ ክሳብ ረቡዕ ዝኸይድ ናይ ሰዓት 6 ወጋሕታ ናይ ጸሎት ብዛዕባ ምድርና ምስ ጂቲኤ ምስ ከባቢናኻ ናይ ጂቲኤ ቤተክርስቲያናት ሕብረት ኮይና ሰዓት 6 ንጎተሲና ክሳዕ ረቡዕ ዘሎ ማለት እዩ ጸሎት ናብ እግዚአብሔር አምላኽና ከነቀርቢና ሞ ኣብኡ ክንሳተፍ ቤተክርስቲያን ሓደራ ትብላላ እቲ ሊንክ መራኸብና ናይ ዙምካ ፖስት ክኸውኒ ተኸታተሉ ኢኹም መደብ መንእሰያትካ ዝመጽእ ዘሎ ዓርቢ ካብ ሰዓት 10 ፈረቓን ናይ ምሸት ሓዳር ጸሎት ኣለዎም ኣብቲ ጸሎት ክንሓብሮም እቶም ንኽእል ግዜ ዝጥዕመና ወይ ከዓ ግዜ ዓዲግና ኣብቲ ናይ ጸሎት መደብ ክንሳተፍ መንእሰያት ሓደራ ይብሉ ኣለዉ ኣብዚ ነገር እዚ ድማ ክንተብዕ ኣገዳሲ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ይባርኩም ኣምላኽ ምሶም ይኹን ወርሓዊ መደብ ደቂ ኣንስትዮ ጽባሕ ቀዳም ሰዓት 4 ዝመጽእ ዘሎ ቀዳም ሰዓት 4 ክህልዎም እዮም ኣብኡ ክትሳተፉ ትደልይ ኣሕዋትና ክትሓብራኻ ቤተክርስቲያን ደቂ ኣንስትዮን ይላወባ ኣለዋ ከምኡውን ካልኦት መደብ ኣቦታት ጽባሕ ቀዳም ሰዓት 6 ኣብ ዝመጽእ ዘሎ ቀዳም ናይ ኣቦታት መደብካ ሰዓት 6 ክህልዩ እንድሕር ክትሓብሩ ዝደልይኹ ኣቦታት ኣሕዋት እንድሕር ኣለኹም ንቢንያም ሓውና ኮንታክት ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ዋላ ንዓና እውን ኮንታክት ክትገብሩና ትኽእሉ ኢኹም መወዳእታ ናይ ቀደም ናይ ደቀ መዘምራን ትምህርቲ ክትመሃሩ ትደልዩ ፓስተር ባህታ ካብ ጽባሕ ሰንበት ጀሚሩ ሰዓት 9 ፈረቓን ሰንበት ማለት እዩ ንግሆ ክጅመር እዩ ስለዚ ተመዝጊብኩም ዘለኹምን ብሕጂ ክትምዝገቡ ትደልዩን ክትሳተፉ ቤተክርስቲያን ትላቦላ ሓውና ጸጊት ምስ በዓልቲ ቤቱ ልዋምካ ብውሉድ ተባሪኹም ኣለዉ ቃል ኣምላኽ ዘገልግል እጽቲሞ ክብርና ኣምላኽ ይኹን كما يوعيلكم እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ክብርና አምላኽ ይኹን ሓውና እንግሻ እግዚአብሔር عزيز ባረኽካ ጥዑም ቃል بمحرت كنمالالس فقد أملاخ نفس وكفنا أنت ببزح أنت بحيدت محرت أملاخ عقيرنا أبزلنا እግዚአብሔር بتعنا باريخو እግዚአብሔር سلام هيبو እግዚአብሔር كاب كفو سويرو بمحرتو الناتاتي أبزبسيحنا له سلازي محرت እግዚአብሔር كأخسعك ندي عبي مخانو نخالقوت نمجلاس مو بزخ أوريتاخ نملس እግዚአብሔር ጽبينا كبر نسوم يخون مزمرانون እግዚአብሔር عزيز بارخكم بفلاي نايغويتانا يسوع كريستوس مدحان ويونتنسو ام مسقل زخفلو واغا بتتخفلو واغا خات نحنا زرخبنايو كبر عጫ بمزمور غيروم كزخاخرونا صنيحم بمزمور غيروم نغويتا خمسغنو لبنا خلع علو صنيحم እግዚአብሔር يمسكن درار غويتاها زيرو اب كل محرتن اب كريستوس يسوع غبرلكان مطمات يخال ايكونن ابلوم دويلنا ملسيلنا قدم 2000 عمت እግዚአብሔር بود بغويتانا يسوع كريستوس زغلصو ነገር ንዕኡ بحقي بمستوعال هديكا مذكاري
أبي نيرة نا يسوع كريستوس مبجاو نعي كابي منزعوتيني زبل زي مذكر كل سبكتنا حدش سلزغونه يكونن مزخاخري مصحف قدس كندي غزيم بيبنا يلنا بزنببنا يمتن يزخاخرنا سلازي لمون ابزا زل حصار غزي ابزرزراي اتوني هدي إلنا بمستوعل اتتغبرلنا خنذكرينا سي علامه درار غويتا ابلو مخينا خا رأسنا خن مرمر ترأسخا ممرمر كبل كله خنتاي مالتيو بحقي اتي هو تيسي مستخرستوس خفلو واقع مستتقبر اللي تسانيو تسامعو بصبوع حبرة دوم مالالس الله نتتخفل اللي واقع دو نبر الله اتقويتا خباي صبيه وتدو يمالالسن نبرنا الله منبرنا بقندونا أملاخي منبرنا خان حواتناي سلازي السنة حسبنا تتقبر لنا نقرك بأمنت نذكرنا نصبح كان معدون مساخن رأخ لنا خا يسوس كوخ من لسيو ميتي ترفن موت سعر تنسي أنا خا أبايتي دالولنا له سلازي تسفى لنا دك تسفينا زي نجار زخن كافل كلنا نزل سلستيو أتأميرنا بمستنتن بمسجنا نوصله تابير مسكن بمسجنا تملينا تمنتنا توارد تمنتنا حسرة تمنتنا بالزحم عليها زي بالمكرات سجبه تنسيو بعبي خبري أبي ما نبله بعبي خبر خاخ من لسي تابير مسكن نفت زلوا خاخوس دناي أملاخ زمسكن يخون أب قدامي كورنثوس تي قال كم بويمو قتا أمسجنا نبتي قدوس سرعات كنسجرينا أنا خاب قويتات تقبلكوا يمو نا أخاتكم ونزنقركوا قويتانا يسوس بتات تتحزل ليتي نجيرا العلي أمسجنو قرسي أمو وسدو بلعو إذا ما أنتهم التوهبة سجايو إزاي نمذكرتاي قبروا بلا كم وقعد حر درار نتاصوا العالم مو ذات وازي ابدمي حدش كيدان يا بتساتيو متن نمذكرتاي قبروا بلا مالت زانجيرا زي بتبلعوا ذات وازي بتساتيو متن كسع قويتا زمص موتو تنغرو يخم سلازي خي تقبو زانجيرا زي زبلع ويصوا قويتا زستي نسو عبناي قويتا سجان دمن إيو زعجب جناخه سبن رؤسي مرمر كم وها كابزان جرازي أيبلع كابزات قوة أزي أون يستي تزبلعن زستن سجا قويتا أنت زيللي نرؤس إيو فردي زبلعن زستن زم خنيات زي يوم أما أكلكم بزحات تخمات حمات زلوا زدك أسون بزحات يوم النابلة يقتصل كاب قويتا زتقبلكوا إلي ززارب سلازي بتخكل كاب قويتا تقبلوا نحنا خاخن حلوه زم حلال فلنا قدوس سرعات يسك كلها نبنا يتصلوت منفس كنكونينا እግዚአብሔር ይመስገን እስኪ بحقي قويتا أمونغونا يحواتي يسوس نتي ما انتنا زخفلو واقع بزاز عتزي أخا بمنفسو جيرو كزخاخرنا قبل بنا حتمو إذا حق زي كل ساعة أبانا تحاتيمو تسأنيعو هيوتنا خلو نعوب مذكر مقدنا خلو نعوب مذكر ركباتنا مساباتكم مس أملخ نزز أقول لح كخون
اسكبزا ساعات زيا تتقبرلنا إنا ذكرنا إنا ستنتنا أوه نسخة ما أنتي تجريف كأخا ما أنتي تنعي كأخا ما أنتي تفيلو من الكهمة ما أنتي تشنكير كأخا ما أنتي مسك ألوعي كأخا ما أنتي سما أكويل كأخا ما أنتي كابوبو تنفلي كأخا هللويا نعي كتدحن لا مروز خونه واقع في الكأخا نعي كتخبر نسخة تواريد كأخا نابل ناسكي نزا ساعات زيا بمستوعل بمستنتان هللويا محرت ما أنت خنقبل محرت كأخ نقبر تماهيرنا لنا لو مبقالو الزخاخيرنا له لبنا بمحرت يملا لبنا بيقريتا يملا بزها ساعات زي أنا بأمرنا زمت أنت اللي محرت نقبر تبدلنا دينا تدفئنا دينا تسغيطنا دينا تنعقنا دينا يسوس كل قدنا حليف وي محرت نقبر هللويا عبدم سرا وري آتيو انبزا مسيطني مقلتي تفقري زي بالليكواك على الزارب كجمر كقلتن كفتن عفيو زت حزني زي زارب بزمهار كاني قنقواقنا بمزمور يسوس فقري قلت سلكا كجمر كقلت كفتن عفيو زت حزني زي زارب بزمهار كاني قنقواقنا بمزمور يسوس فقري قلت سلكا بمزمور يسوس فقري قلت سلكا مازلنا زي بلو فقرقا زيادة خلو فتاة حلقا حال تاتا فقري زنددو كون اللديو كاخس امامو قانقوا علالي زغيرو يسوس كبل بفقرو فقريك قلت اللو يحافرن سمو كم صوع عيكورن فقر خاس يسوسي رزينوني أوشتي
عبدم سراوري آتيو انبزام سيطني مجلتي تفقري زي بالليكواك على الزرب كجمر كقلتن كفتن عفيو زت حزني زي الزرب بزمهار كاني قوانقوا قنا بمزمور يسوس يسوس فقري قلتلك كجمر كقلتن كفتن عفيو زت حزني زي الزارب بزمهار كاني قوانقوا قنا بمزمور يسوس يسوس فقري قلتلك بمزمور يسوس يسوس فقري قلتلك اسكنا مسكنا نقويتا هللويا فقري وقاز تخفلو لبي سنتيغو عمروي بحيتو كما هيله وعلتو كرسو يفلتي عبي كم زنبركو كنت حديثة علقو بتقاو زي العالم كنبري مسؤول زي العالم كنبري مسؤول إذا فقري وقاز تخفلو لبي سنتيغو عمروي بحيتو كما إله وعلتو كرسعو فلتي عبي كم زنبركو قنت حديثة علخو بتسقاو زي العالم كنبر يمسؤول امين امين هللويا هللويا እግዚአብሔር አምላክና በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ አለና ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ዘለዓለማዊ በምሕረትካ ዘይትጣዓስ እግዚአብሔር ብሩኽ እግዚአብሔር ሩሕሩሕ እግዚአብሔር ደንጋጽ እግዚአብሔር ሕያዋይ ስለቲ መበገሲዩ ኻባኻ ዝኾነ ፍቕሪ መበገሲዩ ኻባኻ ዝኾነ ምሕረት መበገሲዩ ንስኻ ዝኾንካ ድንጋጽ እግዚአብሔር ነመስግነካ አለና አስባሐጢያት ሞትዩ ከምዝ ተባህለ ነፍስ ወከፍና በዲልና ነፍስ ወከፍና ትእዛዛትካ ጥሒስና ኣብ ቅድሚኻ ነጽብጽቦ ግብር ጽድቂ የብልናን እግዚአብሔር በመሰረት ቃልካ ሞት ዝግባአና ፍርድ ዝግባአና እትናህና ኃጢአት ናብቲ ቅዱስ ፍጹም ሙሉ ጻድቅ ዝኾነ ወድኻ ብምጽዓን ናቱ ጽድቅን አና ንዑ ግና ክንዳና ኃጢአት ስለ ዝገበርካዮ ነመስግነካ አለና ወድኻ ኢየሱስ ኣብ መስቀል ብዝተገርፎ ኣብ መስቀል ብዝተሸንከሮ ንሱ ብዘፍሰሶ ደም በሓለንጊ ዝተቆርሰ ስጉኡ እግዚአብሔር ብኡ ዕርቀ ምሳኻ ፈውሲ ምድሓን ስርየት ረኺብና ኢና እሞ ነመስግነካ አለና
ወድኻ ኢየሱስ ተፈጸመይሉ ብዝኸፈሎ ሙሉእ ዋጋ እግዚአብሔር ብኸምኡ ንስኻ ሙሉእ ተቐቢልካና ኢኻ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አምላኽ በደልና ይቅር ክትብል ስለዝፈተኻ ነመስግነካ ኣለና አበሳና ክድብስስ ስለዝፈተኻ ነመስግነካ ኣለና ኃጢአትና ስለዘይተጸባጸብካ ነመስግነካ ኣለና አብጸት ጽባህ በዓይን ምሕረት ስለጥምተና ነመስግነካ ኣለና በዛ ሰዓት እዚኣ እግዚአብሔር ትግበሮ ዝበልካና ክንገብር ኣብ ቅድሚኻ ኣለና እሞ ናይ ብሓቂ ነፍስ ወከፍ በእምነት ነፍስ ወከፍ በመረዳእ ነፍስ ወከፍ በምስተውዓል ክወስድ መخبارخ ምእንቲ እቲ ቅዱስ መንፈስካ ናይ ብሓቂ ነዚ ቅዱስ ስርዓት እዚ ክባርኽና ኣሕሊፍና ንህበካ ኣለና እንሆ ዝንጀራ ብስምካ ዝተባረኸ ይኹን ትጽዋዕውን ጎይታ ብኢየሱስ ስም ዝተባረኸ ይኹን እንሆ ነዚ ንኽሳተፉ ብዚ ዘሎ ቅዱሳንካ ብስምካ ባርኾም ኣለው ብሩኻት ይኹኑ እግዚአብሔር ስለሰማዓካና ነመስግነካ ኣለና كل خبري كل مسجانا نعخاي خن يسوع سم أمين እግዚአብሔር ይመስገን ቶም ንወስድ ዘበልና ደውንበል ትንጀራ خزوري تون كزوري كم ቤተሰብ አምላኽ መጠን كم ክፍልታት ናይተ አካል መጠን በሓደ ኢና ንወስዶ ሓድነትና ንምግላጽ ሒዝናዮ ክንጸንሒና دحار مس نجركم بحبار كنوس دينا سلازي أتوم ولد أملاخ زبلنا أتوم موتون تنسعيون النذكر أتوم أمن توينا خنسعب أنا حنا أزنا جرزي كنساتف فعاد أملاخيو هللويا أزمر كن كتسلينا يا بير مسكن خاص يسوسي رزينوني أوشتي عبدم سراوري عتيو انبزام سيتوني بقلتي تفقري زي بالليك وقالات زارب زي زارب بزمهر كاني قنقاقنا بمزمور يسوس يسوس تغير الكون كجمر كقلب كفتر عفي وزت بالجنة في زارب بزمهر كاني قنقاقنا بمزمور يسوس يسوس
يوزت خزني زي زعل بزهر كاني قنقاقنا بمزمور يسوس يسوس እሺ እግዚአብሔር ይመስገን ይሁን እንጀራ ንሓዝሞ ደድሕራይ ክትብሉ ኢኹም እዛ ንሕና እንቆርሳ እንጀራ ምስ ስጋ ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን እወ ኣለዋ ብሓባር ንውሰድ እዛ ንሕና እንባርኻ ናይ በረኸት ጽዋዕ ምስ ደም ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን እወ ኣለዋ ብሓባር ንውሰድ ማለት እዛ እንጀራ እዚኣ ብትበልዕዋ እዛ ጽዋዕ እዚኣ እውን ብትሰትይዋ መጠን ክሳዕ ጎይታ ዝመጽእ ሞቱ ክትነግሩ ኢኹም ክብርሃ ብዎን ኣምላኽ ክብርሃ ብዎን ኣምላኽ ሃሌሉያ እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ይሓልኹም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ገጹ የብርሃልኩም እግዚአብሔር ጸጉኡ ኸዓ ይሃብኩም ስም አቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን ሰላም كم زبلك عالو زنبرقق نيسوس آمينو تصورو يلكس كم قمت جبت